ዝኸበርኩም ተኸታተልትና ኤር ጂኒየር ተቐዳድምትን ደቂ ኣንስትዮን 2024 ኣብ ከተማ ደቂ ኣምሓረ ብውዕውዕ መንፈስ ሕጂ ኣብ ሰዓት እዚ ይዛዘም ኣሎ። ኣብዚ ናይ ሎሚ ዕለት ዝተኻየደ ውድድር ኤር ጂኒየር ደቂ ተባዕትዮ ናይ 112 ኪሎ ሜትር እዮም ሸፊኖም። ኣብዚ ናይ ሎም መዓል ተኻየደ ናይ መድረኽ ዓወት ናሆም ኤፍሬም ካብ ጋንታ ኤሪተር ንውድድሩ ብ3 ሰዓትን 4 ደቂቕን 43 ንኡስ ካልኤትን ቀዳማይ ኮይኑ ተዓዊትሉ ግዜ ከይከሰሩ ካብኡ ንፍታልዮም ኤፍሬም ካብ ጋንታ ኤሪተር ካልኣይ ኮይኑ ተዓዊትሎ ሳልሳይ ዘካርያስ እሰይ ጋንታ ፅንዓት ራብዓይ ስራፊኤል ተስፋፅን ብውልቂ ሓምሻይ የሴፍ ኣለም ጋንታ ኣስቤኮ ሻድሻይ ቴድሮስ ማቴዎስ ጋንታ ፅንዓት ሻውዓይ ናዝራዊ ዳዊት ካብ ጋንታ ናትና ሻሙናይ ኬቨን ተክለማርያም ጋንታ ኣስቤኮ ታሽዓይ ሴም እየብ ጋንታ ኣስቤ ኮ ዓስራይ ሰናይ ካሕሳይ ካብ ጋንታ ገዛ ባንዳ ብምዃን ናይ ካልኣይ መድረኽ ዓወት ዘመዝገቡ ተቀዳደምቲ እዮም። ብሓፈሻ ኣብዚ ናይ ሎም መዓልቲ ዝተኻየደ ክልተ መድረኽ ኤር ጂኒየር 2024 ብውህሉል ግዜ ዮሴፍ ኣለም ካብ ጋንታ ኣስቤኮ ንውድድሩ ብ5 ሰዓትን 34 ደቂቕን ባዶ ሓደ ንኡስ ካልኤትን ቀዳማይ ኮይኑ ተዓዋቲ ኮይኑኣሎ። ካልኣይ ሄርሞን ኢሳቅ ካብ ጋንታ ደንደን ግዜ ከይከሰረ ሳልሳይ ኤሳው ፀሃየ ብውልቂ ብ17 ካልኤት ፍልልይ ኣብ መድረኽ ዝደየቡ ተቀዳደምቲ እዮም። ብሓፈሻ ኣብዚ ናይ ኤር ጂኒየር ክካየድ ዝቀነየ ናይ ክልተ መድረኽ ብጋንታ ቀዳመይቲ ኮይና ዝተዓወተት ጋንታ ኣስፔኮ ብ16 ሰዓትን 42 ደቂቕን 47 ንኡስ ካልኤትን ካልኤይቲ ጋንታ ኤሪተል ብ45 ካልኤት ፍልልይ ሳልሰይቲ ጋንታ ደንደን ብ1 ደቂቕን ባዶ 9 ካልኢትን ፍልልይ ኮይነን ነዚ ናይ ሎም ዓመት ዝተኻየደ ኤሪ ጁኒየር 2024 ውድድር ዛዚመን ኣለዋ። ኣብ ናይ ተቀዳደምቲ ደቂ ኣንስትዮ 70 ኪሎ ሜትር ዝሸፈና ከምዚ ክንገልፆ ፀናሓና ተቀዳዳሚት ቤቲኤል ኤፍሬም ካብ ጋንታ ደቡብያ ንመወዳድርታ ልዕሊ 10 ደቂቕን 11 ካልኢትን ፈልያ ዙርያ ደሪባ ቀዳመይቲ ኮይና ብ2 ሰዓትን 23 ደቂቕን 43 ንኡስ ካልኢትን ቀዳመይ እቲ ተዓዊታ ናብዚ ፖዲየም ክድይብ ዝበቕዓት እያ። እዛ ተቀዳዳሚት እዚኣ ከም ዝፍለጥ ኣብ ኮምፓቲቭ ራይደር ብልፅቲ ተፃወቲ ናይ ትዕለት ተባሂላ እውን ኣብ ፖዲየም ንካልኣይ ግዜ ክድይብ ተረኣያ እያ። ብድሕሪኣ ዓባይ ጉጅለ ድሕሪ 10 ደቂቕን 11 ካልኢትን ቅፅበታዊ ውድድር ካብ ዘካየዳ ተቀዳደምቲ ናርዶስ ፀጋይ ካብ ጋንታ ደቡብ ካልኢት ኮይና ክትዕወትን ከላ ኤልዳና በረኸት ካብ ጋንታ ደንደን ሳልሰይቲ ሲልቫና ወልደ ሚካኤል ካብ ጋንታ ስዋይት ክለይ ራብዒቲ ዊንታ የማነ ካብ ጋንታ ኣራግ ሓምሸይቲ ሰሊሆም ገብሪ ህወት ካብ ጋንታ ሰዋይት ክለይ ሻድሸይቲ ዮርዳኖስ ተኪአ ካብ ጋንታ ሰራይ ርሳዋ ሻውዒቲ ሽሻን ሃብቶም ካብ ጋንታ ሰራይ ርሳዋ ሻሙነይቲ ኣድያም ኢሳ ካብ ጋንታ ደቡብ ታሸዐይቲ መርሃዊት ታፈረ ብውልቂ ዓስረይቲ ብምዃን ከዓ 10 ተቀዳደምቲ ጂኒየር ደቂ ኣንስትዮ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበን። ብምቕፃል ክቡራት ተኸታተልትና ኣብዚ ክካየድ ዝቐነየ ኤር ጂኒየር ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን 2024 ብውህሉል ግዜ ዝተሸለሙ ተቀዳደምቲ ከምኡ ውን ኣግሬቲቭ ራይደር ኮምፓቲቭ ራይደር ኢልና ንፅውዖ ተቀዳደምቲ ብሉፅ ውድድር ከርእዩ ካብ ዝወዓሉ ምሳኹም ከመይ ከም ዝነበረ እቲ ውድድር ከነዘራርቦም ኢና። ሰናይ ምክትታል ራይ ዝኸበርኩም ተኸታተልትና ናይዚ ውድድር ኣብ ክልተ መድረኽ ብዘዋህለሎ ብውህሉል ግዜ ቀዳማይ ኮይኑ ዝተዓወተ ዮሴፍ ኣለም ምሳና ኣሎ። ዮሴፍ ኣለም እኳ ሓጎሰካ ከመይ ነይሩ ውድድር? ነዚ ዕድል ብምሃብካ ቅድም ከመዝግነካ ደለሳናጎ ውድድር ብጣዕሚ ፅቡቅ ነይሩ። ካብ መጀመርያ ስጋብ መውዳእታ ብሓያል ፍጥንትና ወዲእናዮ 120 ኪሎ ሜትር ብጣዕሚ እየ ከቢድ ነይሩ። ንፍላይ ንዓቐብ ክንዲብ ከላ ንፋስ ዝዓብልሎ ነይሩ። ብጋንታና ኹን ፅቡቅ ምውሃድ ኢና ርኢና። ብጣዕሚ ፅቡቅ ውድድር እዩ ተራእዩ። ሕራ ዮሴፍ ኣለም ንስኻ ኣብ ቀዳማይ መድረኽ ንመወዳድርትኻ ብነዊሕ ፈሊኻ ኢኻ ምስ ሳልሳይ ርእስኻ ኣብ መቕላስ ተፀሚትካ ውዒልካ ቀዳማይ ኮይንካ እውን ተዓዊትካ ኣንፂፍካ ኣብ ዝነበርካ ግዜ እውን መሪሕኻ ኢኻ ናብቲ ውድድር ኣቲኻ እንታይ ፀቕጢ ነይሩ ካብ መወዳድርትኻ? ከመይ ስጋኣት ነይሩ ኳ እስከ ብሓፈሻ እቲ ውድድር ከመይ ከም ዝወዓለ ንሰማዕትና ግለፀሎም። እዎ ኩላ ግዜ ኮን ውድድር መሪሕካ ተኣቲ ከለካ ቁርብ ፀቕጢ ትገብር ኢኻ ኩሎም ተቀዳደምቲ ነጥቢ ወይ ግዜ ስለ ዘለካ ኣይጎድፉኻን እዮም ሓፍ ክትብል ምሳኸዮም ኣይስወደኻን እዮም። ብጣዕሚ ከቢድ እዩ ነርቲ ውድድር
كندي سكاتوتات قلفت تانيرو فتنانينا قلنا قاطع مخسلتنا كعلن مزدال أبي منا وعلم قلنا حاني تبقى ودينيه مواد داري كتما دك أمحاري بحفشة كمي رغيبكم بزوح قزي بريك أوي سكاتوتات فتراني رنقو جلتات كيتس أنحاقن التأخخباني رن كمي نير تتحلالو ديهم نيركم تبقعات كمي رغيبكم بزوح قزي جلتات فتر منو ويخي كدت كأتكب نيرا وات بقعتكو نايك كلاتنا دارقها نايتم مقدان داخبان هادسان فقعتين ورم حيا الوقعت نيرو جيم بلان تانا حزنيا دا أتنا بلان تاو جروبو تفنش إلا غطود دا يكونا ساكي بغطود دي إنا حزنيا بلان آتنا زخونت جروبو خلاي تفترنا بقول تفو سقم توسينا نحوسان نيرنا حانتي قرب كباد جزيري وسدت لنا أقات أما أنا مستقدامي تجروبو أنا نهم إفريم نيرتيلن بدحري ونا أربعة تقارن نتيرم تيمنا بدو إحنا جروبو فلينا أنا قاعد أم عدلة جور كنا فتاة نقول لهم صدقوا نعم كن حوسهم شو أخي بتعرينا هبير واجينا غفيلنا بدحري شو بقى كان حلو الحمد لله بس أنا نجرنا ولا حد سب كسرنا خلاص سجل بولا تمود أتا أكيد نامتينا خم تقول تقدر لها أنتي صبغتي قدر رغيبكم نيركم سنهم إفريم نايجان تأري تل كاب مواد درتكم تفليهم كيتكم نيركم بزح تعذبون كلتيهم زلهكم كمان بقعتن كلتيهم تغيدم درجة أسقعت يوم كساب زبلي دقة في دم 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 تابت حنيرو جن جل غيس أنحت كحوساتكم كت نمن تاي تحقاقيسكم كت كودي كألكم هو تان سندخلنا جروبه كبت عمت صبغتي يعني ولا جروبه ناتفينا هنا بعل زني دندن برخت زركبهم أربعة تقدر نمت بدعريتنا تيرمنا بك أتدخلنا جروبات في جروب يعني را أنا استعبى جوجلون تلقينا إلى كندينا يلاني را مخنيات دللا تقدر نمتنا وأخينا كنزور نخيلنا بدي أنا إنهم تشعد زورنا بدي مت ماتنا زورنا كل علم دي ولا زورنا زورنا نجربك في هنا أنقوله خنتو خلنا جنا نعدل جور كنا جات أم صورك عباي جوجي لركباتني شو بقانت أنا حبرت أتوهبنا غلطفنا خن حوسا الحمد لله نع أخلي نخن حوسا خبيت عري خفيلنا أبتا جوجي لتي أدبوز حقانت صنعت يمنيرم مو هاد ناي قانتهم كم يرغب كايو أبزنا أنا محواس ترى دك قانتهم و دك قانت أنا كنت هاي بقى قلت ما كني هم زخال أي بلوم تمالنا عيكو فابيلوم جورد وعلو بندي كم زي أمانة تزاوت رأي فلتني كاخال أي بلوم زي مجلس يقولون ثانك يو كولم خير بقى انتم زوم كانت ازيوم بقى كلا اي بلوم بقى بتعم نفعت بتعم من عيكو فابيلوم غورود وعلى النجر كان سغوت اكلني ثانك يو تريد بلوم هري يوسف عالم غانتاهم بغانتاون تعواتي تي هوينا بولق سغان اخا مقلاص طرح دي كون بغانتاون تعواتي اريجينير 2024 نيهم كينكم زلهم نزمت زلو وددرات زرزوا ماكل شامبيون زوا ماكل انتي انتي حلفنت يشكمكم وانتي فنان بكم زعوت هو زعوتكم مورال جيرنا بعنا منو سخيف بس دلنا يوم كنو سغمبر كي قولنا نزدمت وددر كن عواتلو أملاك حقزنا بس دلنا يا خي قولنا بعدنا نخنو سخطري أبز حج دلنا يا قو قانتنا بدعم تبق منينا دلنا ولا موهرنا قلا بكا بدعم دلل تقانتنا دلنا بس دلنا يا حجس كنو سخطري نزدلي يوسف حجي نايمة أي مدبكا أنتي مثل سك مستعذبتنا سخا كفتم بلوس بقعت ندمت أخا خب جزية ناب جزية تسقم زل خط قدر دماي خا مست حس كذا زل خب قعت يهون كله مدبكا سك أنا كحج زل مدبي درجة دحرزن قرب خلته درجة لا عبيت خسجر مدوالني أو عبيتون أيهوب تسوى جبر بزحج قتيل يا دلخ عوت أو انقطله يسيف علم فلما بزنا إيرجينير كتير شحن إسرار أربعة أنا مزجيب كهذا اللغة عوتي وهنا نبلك أمود أتاخد مزجدهم تدل أكلات أنت دهل أدلك بك قدام نتكون دكان تاي بك وكو حقوسن كلهم دل تينكيو سالوم يون زعوة رخيبي لغو تمال تمال عاك أدام أبز دك محرزة كيني بك كلاي ولمن كوفا بلوم نعي قبرلن دوعلن دي تينكيو كلهم دلي كومون نسلتاني سامسون سولومون نكو حقو سكاولو نولد دي ندي ولاتين نبوين نكو حقو سكون كلو مدالي كومو نابز ود دركن تاود دفك ادلنا حبري تانكو سكاسن ازم عرب داني اليسيف نموسقنا ندك قزاوتنا همون يوناتان دبو شعركي
كومس جنر لعب كل ودر دخودهم سايد دحرير خير كاب جريتر في فلتني انت حاجة قاسلت اني انهم عاي كومون ميكانيكال اسماعيل نكو حاجة سكم تنكي كلهم دالي راين هناون بزام مزجب كاز اللي خا عوت يوهانا نبلكا يوسف علم اب متسعي اب زلع على درجة بتسعي خا خن رئيكا سب ملوء تسفينا يغني لنا نزقبر كالنا عدل زي خبركم تخاتلتنا ابزي نايلوم معلتي ناي اير جونيور دك تبعتيو بلو تصاو بلو تاخر ازو على كومباتيف رايدر تبعيلو استشلمه تقدر ماي متكل تصفى علم كاب غانتاناتنا اجون مسانالو متكل انقو حغوسكا حغوسابكا ساني غارك نقولاتنا الرئيس كمتكل كمينير وددر مع سي خا جميركا اسك دحر بايتا خان تعذبتنا فلما من لا يقبرولم او دي جمهور كله كو تشن اثرت تشعات عندي بناي حوي صلوه مالتي بناي عوت امان تشامبيون ايرترا بناتو صلوه يا جميره كل نجر سودا غبر ديكا سغا عبد زمت يلوه مالتي سنا بوين وفلي ستايدا غورلي سغا عبد زمت يلوه اجي دما ستايكون يلوه عوت يدمار ينلو مالتي كو حبسن راي متكل اجما مرخب ماونتين بايك يصنيو مع سي خان ابيوز دا كورس سغيركا مع سي خان اب جونيور سغيركا نقد محج نبر عواتات كانت يمسل اسك بسفح دبل او ناب دا كورس سغور كل كو حجي سستعمل غير لهو حجي ناب قال اي دوجين كا اب عمت نزا نزا تشامبيون صاتر لهو تشامبيون حنسا يتصايته اب عمت يتصايته بك لما قلتي بلوز صوتا كتر بمعالكا ناي بلوز صوتا يشلماتون عاتير كالغا ابزي اريجنير كتشين اسران اربعة كمين ير وددر بحفشا انت عينت مغلاسن كال عينت وددر انها كتكايدو عيلكاسك علامهم ناي قانتاناتنا انت ينيرو سغا مس زهادة متقجلة نمعوادي ويكان قانتاها نختعود ديها بزوح تسعاري كتكايدو عيلكا لما قلتي بلوز صوتا ون كتكايدو عيلكا خابد قفتو ان اداه ريف كي خمو انت سلتي حس كي غاتي خفتو ردر او بناي بناي محرين دينا كل نغير متينا او بتناي برخينا عند تقيدنا لاتينا يرنا تناي كتما كو بزح سي غبرنا غنفتناي برخه بزح كستيا غاتي منا نيرو من بلشا غله مله تناي برخه خسيرنا مالتي شعو ان تناي كتما خاب زياده نصقطل لاينا اتينا بخلاتنا غانتنا مالتي صدما تعويتنا لا وطينا لنا بخلاتنا بمردا ناي محري مالتي كل نغر ناي محري فولي نغري بزغط ام خمس غن ودلي كل نغر سي دا غبره ناي متي سغاب حجي ولا عوتنا يكون اب كستاينا او كل سي تساتا فايس زو خن محري خمس غن ودلي مالتي كم تقول صدل ها غانتناتنا اب تصوتا صبوق موحد يا تر ويلا سغاب بل تصوتا يكون كتشلمكا ود غانتا خان ازرا وداويت ون شاو اي كوين ناي مدرخ عوتا مزغيبيو بحفشا غانتناتنا اب مفراي تك اتقاددمتي تغبرو زلا غسغاس كمي تغلص او كل كوت بناي كورسو نغير كل ناي سدرا بيت اندي محري خا مشالو كل نغير تمو اب سلطانيو ناي قدم كل تمو كرلو مالتي كما جمر تاسغاب حجسي كما مونتين سغاب دا كورس خلايدي وجنسي بحدا اسلطاني يدلوه مالتي سي دسغاب حجي مري هنلو تناوتو حجي مال عابو غدي ولا حنتي كل نغير يولون محري كن بتخساي طراي نمفراي طراي داتو ولا حنت سي يولون حجي بزغاطامي بقى فولي بقى بمشي خما كن محجي كاو دخلي فرنسا خيدلو جي كاب غانتالات ناي حجي بي سايت مريص خيدلو كم ني شي غانتا كم غانتا ني شي ياكن بخوام عت مريض يني فرنسا رو خيدو له حجي نما نبزا تشامبيون ايتين نايكم ريدر ايتين تعويتنا له هذا بدا صحه وسيديا خمس كنا راي متكل ابز مت ودرات زرزا ماكلكم ان تشامبيون زوا ماكل قالكم نزم حجي دمزغوفكم مبقعات نتناي زور وينتنا تشامبيون دمص انتي فنان بكم او فولي بقى فولي كل نغير مشالو كافت دوور كا تناي ميغاش قال ملت حادث دخفتنا خوغان تانا خا مخانو اي افريم سدخفتنا تناي ميغاش فولي بقى كازن العدسي انا تدارينا هنت مخدر راي يعني لنا متكل سلسله ذهب كنا عدلا مودعتا كتمسغنوم تخل اكلات تدهليم عدلك بقى او كمسغنوم دليت ناي فاميلي قالو كوبوتي كل ناي فاميلي فولي بوي مالتي تسفالم غنيجه عوض امان كان كله مسدرانا مالتي بزي فالاله كلهم فاميلينا غانتاراتنا اسطنتي كاب عبي سكرنا اشو مالتي
محلي طلع يكون مكيل ده بينيام لو بتشو بزحت له دو مزجون كلهم ناي كان ترى نحن مزجونهم دادي نزع عدد الفترة نح نزع خدمة صدق أنها أنت تفوت أصلاً ده ببارون تينا متينا نتلنت دانيال نزع عدد كفيتو عند ليتنا نت أجير سيدت أو تنا رد أخاهم مزجونه دني ما دادي صبوق نحن هون بزع قط أمي مقربا وزي جوز جوسن حبريتان تلنت دانيال مسكالو تبتصون مسارعتون لألمي تتغون تقدادمتي نابزي وردرن مستاف فقاد بمهاب شمامن شمهاجرومن زوفري تقدادمتي كم زخون أمينهم عدل بمهابهم نحن هون بزع قط أمي نفري نمسجونهم زي مقرب كم بعل سوزانا دا مسألة تقدادمتون نبانا بمسداد نهاجر كسوعة بأولافيكا جيم غانا زبق عتقادة دمتين يسيف ألم كومون متكل خمسة قول صدر لخاون ناي إزم عرب تقادة دمتيكم كالوتون بزحات لألمي تتقادة دمت زحاقو في إزم عرب نمولوكم كا أب زوا ما أكل تترنفكم كم توادا دورو عدل بمفتار شمكم شن هاوغركمن أب مسماي تركوب زل لهم يخم نإزم عربون نحناون بشمكمن بشم كلو تخاتات الأفكاري وردر بشكلتان خنمس قولنا نخيل سلازي نايلوم معالتي خبرات تغاتاتلتنا مس إيري جنير دك تبعاتين لك أنستيان استخايدة وطسيئتن علالن كامزغ تكاتاتل وطسان حاخو يميز مسل نيرو مساخم تسان حاخو تغليت إساقية أبزمت كال مدب كسامن الرخب سسنايو سلام سلام زخبركم تغاتاتلتنا إيري جنير دك أنستي وردر لومي أب كتما دك أمحارن بخمز كل سبز كاتلوز وعلى بوع منفس تزازيم الله أبزناي لهم معلتك كاز وعلى وردر تقدام تدك أنستيو بيتي ال إفريم يا نزور در نايدك أنستيو بعبلا لتعويتة تلو بيتي ال كم ودادرتان نوح فيليا حد زوريا دحر مهابون دحر أنا حسرت دقيق في اللي أنت فيها قدام يتوقينا تعويتة الله بيتي ال إفريم أبغون الله حري بيتي ال إنكو حقوسك فلما معس كم زجمركن أنت عينا تعود كم زم مزجبكن أبنائي داكور صور الدرس كان سمعتنا تلاليهم. مجمعنا حقوس كلاتنا قد ما زم سكنوا في طاري كذاك مقلب زوادو ودت ميكيل تكوها بتعمي زم سكنوا صار لي زغل العوز ذات حزن له زجمر كله عم مونتين عصر طور حجارة داكور صار حجياته ورا حدا شو صبغ بيتي ال بشامبيون إيرتراون أبنائي تايم ناجزي وردر كرونومتر كالي تقولين كأبديم ده يبكي نيركي حجون دحريو أبز لما أنت كذو على ناي جونيور دك أنسيا أبنائي ترجعون بنوي هري نمك أرادم تغفلي غاتي هري سكرمين يرو ردر بصبح زبالة بدعم تصبغ نيرو دك أم حارة خمسة ترجع قال دفرحنا يكونن تصبغ نيرو تتقاطع دك أب شامبيون إيرترا زبل قوس كروج مو يبني يرا هراي بيتو سري انت عينت مدلاوي غيركي اذا وردر هاغراو الله مستبهالكي كمودا درت خصبل للدبل بقعتي خار يخلو معلتمو نمدلاو خمينير بدعم تصبقي سلامي كيلتو كو سلطانيه مره تصبق ترينا نسرحنينا سبع ريفولو ترينا عرفنا سريحنا هنا بقى استرالنا لوس سال املاغ يبزبات يحزو لوغ استرالنا لو افلينير بقى بيتو لو معلت بجكاتي قداماي ناي مدرخ عوتا مزجيب كيشلمات زعتركيو بلست تتصاوتي تبهلكون تشلمكي خي كما يزي عوتنا اخي نمت انتي درغي تفطرلك بدعم تصبغيو ابدغ خيره خراس شميش مهاجريس تتوع بقى دلوتي نجمت بيتو ابينا غنريا علامه خميتي نمت مدبكي انتي بقى تشامبيون افريكا تلي حجي كم زي اخدك ما يزلي بك اب تو ديفرنس كاه ريدل احنا هون بهاغن عوتكن خسمرلكي سب ملو تسفاينا برت اقصلي بزين ايلو معلتي امزجيبك يزلخ عوت غتمسغن يوم تخلا اكلات تول عدلكن بك بك ابو حفشا ميكي قدامي ام فطاري ابز تحين زولو كالاي كا سلطانيي سدراي كله نوزوا من دفرا بك اكلب طرني فات زلا بدعمي زمسغن إذا أبتعت أملاقي كله بك أنا أملاقي بدعمي إذا ما سجنوا أمسجنوا ونايت أقواني thank you كل خال يغني الناس التي ذهب كنا عدل مصدقهم كغلغ بشم كله دقا في أفكار سبورت دمان هنا نزمت ساعة وتمني لكي
ዝኸበርኩም ተኸታተልትና ሕጂ እውን ብተወሳኺ ናይ ምስጋና ኣካላት ወሲኻ ካብ ናይ ሓጎስ ዝነቐለን ንኩሉ ኣብ ስራሓ ኣበርክቶ ዝገበሩን ኣካላት ክተመስግን ብምምፃእ ቤትኤል ኤፍሬም ደጊማ መፅያላ ራይስ ኤፍሬም ቤትኤል ኤፍሬም እንትያሎ ዝተረፈ መጀመርያ ኣሞይ ኣበጊሳትኒ ሕጂ ሃወላንድ መፅላ ብጣዕሚ እየ ዘመስግና ሙሉእ ስድራ ቤት ኣማውንቴን ኣሰልጠንተይነበሩ ኩሎም በቃ ደገፍተይ ኩሎም ህዝቢ ኤርትራ ብጣዕሚ እየ ዘመስግኖም። ፅቡቅ ቤትኤል ንሕና እውን ኩሉ ምስጋና ክሰሚዖም ንቐፃሊ ኣብ ጎኒ ኮይኖም ንዓኺ ንምትባዕ ኣብ ስራሕ ክሰርሑ እስ ከዓ በዚ ትርእየ ደለኺ ኣብ ሓፂር ግዜ ናይ ዳኮርሶ ውድድርኪ ካብ ግዜ ናብ ግዜ ኣብ ዝለዓለ ደረጃ በፅሒኺ ሽምክን ሽማ ሃገርክን ከተፀውዐ ሰብ ሙሉእ ተስፋይና ኣብ ዝመፅእ ዘሎ ውድድራት ካብዚ ንላዕሊ ተዓዊትኪ ምዞም ጠቕሲዮም ዘለኻ ኣካላት ብምትሕብባር ኣብ ዝለዕለ በፂሒኺ ክንረክበኪ ከምዚ ዓይነት ዓወት ሒዝኪ ከዓ ምስ ሰማዕቲ ክትራኸብ ደጊምኪ ሰብ ሙሉእ ተስፋይና የቐኒልና። ቴንክዩ ኣብዚ ደረጃ ብፃሒ ከዓ ብጣዕሚ እየ ዘመስግኑ ንኣምላኸይ በቃ ክሳዕ ኣብዚ ብፃሕ ዝበፅሕ እውን ክሕግዘኒ ኣብ ጎነ ይኮነኒ ብጣዕሚ እየ ዝደሊ ኩሉ ህዝቢ ምሳይ ክኸውን ቴንክዩ ብጣዕሚ እየ ዘመስግን።